السلام علیکم بینندگان گرامی. اینک ما در برنامه با شما قرار داریم. متاسفانه نسبت به نام و نشان گم شدن معاون رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان محمورод آدینایف و در مهمانی ما امروز شرافیددین گدایف حضور دارد و از ایشان سوال کردنیم که چند پیش شرافیددین گدایف در صفحهش در فیسبوک نشر کرد که با اعتماد گفته است در اون که محمورод آدینایف در دست شاروخ سیدزاده است و در اون تاخانه‌ای که شرافیددین گدایف هم در آن بازداشت شده بود و نگاه داشته میشد در همون تاخانه جای دارد و ما میخواستیم حاضر شرافیددین گدایف در این مورد پرتر معلومات دهد و باز در گرد این موضوع چند لحظه با شما خواهیم بود. مرحمت شرافیددین. درود و سلام اکای علیم، درود و سلام به همه بینندگان شبکه TPlus. بعد از نوپدید شدن маҳмурод одинаев معاون رهبری حزب سوسیال دموکراتی تاجیکستان، من نیز این قضیه رو پیگیری کردم و هم با نفرانی که با маҳмурод آدینایف رفت و آمد داشتند و هم از داخل مقامات قدرتی با دوستان و رفیقان صحبت داشتیم و از چند منبع این عملیات از جانب شاروخ سیدزاده گزارانده شده است، تصدیق خود را یافته است و حالا که در دست خود شاروخ سیدزاده قرار دارد، البته این تصدیق خود را پیدا کرده است، اما حالا در کدام حالت قرار دارد انا همینش برای ما خیلی تشویش آور است، چون چند پیش با کارمندان وزارت کارهای داخله در تماس بودم. آنها یک خبر بسیار ناخوش با من رساندند. گفتند که در بین کارمندان وزارت کارهای داخله بعضی گپ ها هست که گویا که به شکنجه تاب نآورده و در نتیجه شکنجه کردن وفات کرده باشد. آن محمود آدینایف را به آن خاطر دستگیر و شکنجه کردند که بگوید که با سپارشی که دعوت به گردیامایی در نزد قصر پرزیدنت کرده است. یعنی آنها کوشش میکنند که در اینجا یک منبع های خارجی را پیدا کنند که маҳмурод آدینایف باید تصدیق کند که با سپارشی که با کدام دلیل این عملی به گردیامایی دعوت کردن را انجام داده است. این یک آوازه های است که در بین خود کارمندان مقاماتی قدرتی تاجیکستان، اما ما کوشش کردیم که این مسئله را از دیگر جاها تصدیق کنیم و پیدا کنیم و معلومات های بیشتر پیدا کنیم، چون دیگر قضیه را به چنان مخفی کردند که دیگر کسی نمیداند که واقعا در کجا قرار دارد. خب تو جای ما درک داریم. خب به نظر میرسد که ببینید چند روز پس از گمشویش چراغک مسنجرش یعنی فیسبوکش گیران بود. پیامک ها خونده می شدن، پیامک هایی که به او روان می کردن ولی پاسخ داده نمی شد. از این به خلاصه آمده ممکن است که همون تلفن، حداقل تلفنش در دست مقامات است. لیکن تا جای ما درک داریم همین شاروخ سیدزاده تا همین روز خود را چنین معرفی میکند که یک آدمی چه بگویم به گفت فیلم های گالیوود پلیسیسکی بد و پلیسیسکی خوب، اون خود را پلیسیسکی خوب نشان میداد، یعنی این سابق مخالفین را با هر راه و واسطه و باوری دور آورده به تاجیکستان دعوت میکرد و اونها از اونجا از تعریفش سیر نمیشوند. یعنی یک آدمی ملایم و یک آدمی که قانون میور و یعنی شکنجه
به نظر می رسد که شکنجه از دست این خیلی آدم نمی آید و در و وابسته به هفته دوم پیدا نبودن маҳмурод одинаев واقعا هم این خبر دوم خودت خیلی نگران کننده و خیلی چی است که واقعا اگر آدمایی که گم می شدند تا همین لحظه بغیر از احسان одинаев و یک چند نفر دیگر اساسا در روز سیوم درک میدین حتی خودتان هم که گم شده در روز سیوم اعتراف کردن که در دست اونو است. یعنی اگر آدم صحت و سلامت باشد در سیوم روز اینها اطلاع میدن. اکنون 11-12 روز می شود که از маҳмурод одинаев اطلاع نیست. یعنی متاسفانه با تجربه که ما داریم از این برخورد این مقامات حداقل یا سخت معیوب شده است که نشان دادن نمی شود یا خدا نکند که خبر بدتری باشد. در این حالت شاید در دست کدام مقامات دیگری بود که ایشان از سابقه همین شکنجه و قتل و کشتار در عملشون معین بوده. ببینید اکالی من اینجا چند تحلیل های دیگر هم میارم، البته این فرضیات هستن. من شناخته که از маҳмурод одинаев دارم یک مردی دروغگو یا فریبگر بازینگر نبود و هر چیزی که بود آشکار و روی راست میگفت و یک فرزند دیگرش رو نیز حالا به تجاوز به ناموس و اوباشی نیز گناهکار میکنند، با لطکو به بی‌ترتیبی و دیگر گناهکار میکنند. ببینید یک مردی، یک جوان، یک انسانی بود که همیشه تلاش میکرد حق رو، حقیقت رو بگوید. در کدام شرایطی نبود اون همیشه حق تلاشی میکرد و حق رو گپ میزد. اما در چنین شرایطی که اون فرزندش رو هم بودن دستگیر کردن و محکم کردن بعد از این حادثه، در اینجا یک سیری هست که مقامات قدرتی تاجیکستان نمیخواد اینا آشکار کنند. آنها کوشش میکنند. من احتمال میبرم که حالا پیوندان خانواده و نزدیکان маҳмурод одинаев رو پرسان کرده ایستادند که بگوید که خانوادهشون، برادرانشون بگوید که маҳмурод одинаев در کجا است. حالا پلیس یک تفتیشاتی رو پیش برده ایستاده است که میخواد با این تفتیشات راهگم زناند هم جامعه رو و هم خانواده маҳмурод одинаев رو. با این راه آنها میخواهند که فکر و نظری مردم رو به دیگر طرف برن که و آن شک و گمان هایی که در بالای مقامات قدرتی تاجیکستان میستد این رو از بالای خود دور کردن است. این یک نمود راهگم زدن، یک نمود فریب دادن هم جامعه و هم خانواده و نزدیکان маҳмурод одинаев است که میخواهند با این راه جنایتی سنگینی خودشان را روی پوش کنند. این یک نمود روی پوش کردن و آشکار نساختن جنایتی صادر نمودهشان است. البته این نشان میدهد که اگر آنها اقرار شوند که بگویند که ما بله маҳмурод одинаев دستی ما است، این دیگر در نشان میدهد بار دیگر که در تاجیکستان هر نفری که از آزادی، از دعوت به گردهمایی، از حقوق کنستیتوشنی خود استفاده برد، آن در حال جنایتکار به جنایتکار مبدل میگردد. این بار دیگر دوباره اینها رو مردم رو در یک حالتی میگذاشت که آنها حقیقت رو باز بیشتر میفهمیدند. حالا که شرایط بسیار وخیم است، مردم تاجیکستان در این زندگی دارند، فرق ندارند. در اینجا یک سوال دیگر دارم. خب بله، در اون ویدیویی که از
این اعلان میتونه یک انفجاری رو به وجود می آورد. میگفتن ما در نتیجه شکنجه کشته شد یا ما با اداره پلیس مقابل در اونجا دیلش زد جان ببینید شرافالدین امین ببینید در یک مورد در یک روز قضیه اون روزنامه‌نگار تاکسیست و маҳмурод Одинаев пайдо шуд. Яъне маҳмурод Одинаев ташаббуси гирдиҳамоӣ кард ва ӯ рӯзноманигори хоб пир муҳаммадзода ба фикрам буд ва инҳо омаданд. шояд амин яке аз чиз шуд ки аз яке аз амин ду قضیه که همه انتظار داشتن که هر دو شکنجه خواهند شد، یکی را ملایم صحبت کرده جواب دادند و دیگر گم شد. این را به یک دیگر پیوست دادن نمیشد. ببینید این دو قضیه از هم واقعا فرق میکند. یکی روزنامه‌نگار پیر محمدزاده آنها از مشکلات واقعا که با آن روبرو شدن آن روز این رو با یک چیز طبیعی بود که برآمد و این رو مقامات قدرتی تاجیکستان یک پیام سیاسی نگرفت و بلکه یک پیام اجتماعی که واقعا مشکلات وجود دارد این رو همچنین یک پیام گرفت. اما پیامی که منظورم دیگر بود. منظورم دیگر اگر مشکل امین من منظورم دیگر بود. اگر маҳмурод Одинаев با قضیهش وجود نداشت، یعنی امین قربانی نمی بود برای وزارت کارهای داخلی و امنیت، به نظر نمی رسد که پیر محمدزاده را حاضر جواب نمی دادند، حاضر او شکنجه می شد. یعنی اینا انتخاب داشتن هر دو را شکنجه کنند، شاید دم ترکیش به وجود می اومد و یکی را جواب دادم و دیگر گم شد. ببینید من فکر میکنم که در اونجا حالا هم هستند بعضی انسان هایی که تلها میکنند، میگن که اگر در یک حالت در همین حالتی که پیر محمدزاده بود این دستگیر میشد و شکنجه میشد و این یگام حالت دیگر رو بالایش می آوردن، در اینجا یک خیزش ها به وجود می اومد، چون آن اعتراض ها، آن دستگیری هایی که از جانب جامعه نسبت این روزنامه‌نگار شد، این علاقه خودش نشان میداد که جامعه تاجیکستان، مردم تاجیکستان تشنه همین شنیدن سخن حق است، همون اعتراضات. مسئله خود پس از گفته شما، یعنی مردم تاجیکستان در موردهای مشکلات سیاسی، مشکلات کلی آماده نیستند اعتراض کنند. یعنی به جانبداری маҳмурод Одинаев همین خیل آواز بلند نکردند. حتی حزب سوسیال دموکرات تاجیکستان هم آرامی را اختیار کرده است، خاموشی را اختیار کرده است، ولی در مورد مسئله یعنی مشکل اجتماعی مردم همه واکنش کردند. ببینید حالا مردم بیشتر میترسد که اگر از این یا این آن حزب سیاسی دستگیری کند در حال بالایشان فشارهای زیاد میآید. وقتی که از یک نفر که سیاسی نیست شاید دستگیری کردن چندان بهای پرداخت کردن لازم نیست. هر کسی که در راه سیاست برآمد از این یا آن سیاستمدار دستگیری کرد، البته آنها شکنجه شدند، آنها برای این عملشان یک جزاها به هر نوع گرفتند. حالا خودی قضیه Одинаев یک قضیه هست که واقعا در دلخواه اگر کشور
ана ҳамин ҳолат болои як сиёсатмадор сурат гирад ва фарзандонашро бурда маҳкам кунад ва чандин видеоҳоро нисбаташ тӯҳмат кунанд, дар он ҷо як ҷомеа ба инфиҷор меояд, ҷомеа метаркаду ҳама ба хиёбон мерезад ки чӣ гуна бо ин шакл, бо ин намуд як сиёсатмадор вақте даъват мекунад ки мардум бояд ба ин ҳуқуқҳои конститутсияшон истифода баранд ва дар муқобили ноадолатиҳо ба майдон биоянд, дар ин ҳолат дар дил хоҳ дигар кишвар мешуд, як инфиҷор мешуду мардум ҳама ба майдон меомаданд. Аммо мутаассифона дар кишвари Тоҷикистон ки дар тӯли 29 сол Раҳмонов ҳамаро ба қатлу куштор ва ҳамаро сиёсатзада кардааст, бештари мардум метарсанд ки дар ин ҷо вокуниш кунанд. Ҳама медонад ин қазияро, ҳама мешунавад, ҳама мебинад, ҳама ташвиш дорад, аммо хеле тарс ва мардумро фаро гирифтааст. Хеле тарс мардумро барои эътироз кардан пеши роҳашро мегирад. Ман фикр мекунам ки мардум як каме тарс доранд, дар ин қазия кам вокуниш мекунанд. аз нигоҳи шумо чаро ҳизби социал-демократии Тоҷикистон, албатта ман худам посух дорам аз таҷрибаи, чун ман худам узви ҳизби социал-демократ ҳастам, ман посух барои худам дорам, лекин аз нигоҳи шумо чаро ҳизби социал-демократи Тоҷикистон тӯли 12 рӯз аст ки хомӯширо ихтиёр кардааст? оё онҳо ҳам зери фишор қарор гирифтаанд? ман фикр мекунам ки ҳоло куллан агар гирем ҳизби социал-демократи Тоҷикистон таҳти фишори мақомоти қудратии Тоҷикистон қарор дорад, куллан ки ҳам аз нигоҳи молиявӣ онҳоро пачақ кардагар ва ҳам аз нигоҳи сиёсӣ онҳоро имконият, тамом имкониятҳое ки барои фаъолияти сиёсӣ як ҳизб зарур аст, аз на балки онҳоро гирифтанд, балки маҳдудиятҳои дигаре ворид карданд ки онҳо имкони фаъолият кардани ба шакли дурустро надорад аз як нигоҳ. Ва аз тарафи дигар ман фикр мекунам дар ҷо як камбудӣ вуҷуд дорад ки шояд ин сари вақт эътироз накардани ана ҳамун раҳбариятҳои ҳизби социал-демократ бошад ки онҳо на аз нигоҳҳои ҳуқуқӣ, балки ҳоло аз нигоҳи ҳамчун паёмадҳои сиёсӣ ва он чизое ки дар интернет, дар шабакаҳои интернет баъд аз ин даъвати Маҳмурод Одинаев сурат гирифт, ана ҳаминро ҳамчун ҷамъоварӣ карда, ҳамчун як баҳои сиёсӣ додан дар кор ки бо кадом далел, чӣ ангеза шуд, чӣ сабабҳо шуд ки мақомоти қудратӣ ба дастгир кардан ва тӯҳмат задани хонаводаи Маҳмурод Одинаев шуд. Яъне дақиқан ин ба хотири ана ҳамун даъват ба эътироз аст. Яъне ана ҳамин нуқтаи асосие ки буд, ана ҳамин даъват ба эътироз буд ки мақомоти Тоҷикистон خیلی و خیلی و خیلی. خب مقامات تاجیکستان چه در انتخابات پارلمانی چه همیشه با امین پیام رو با مردم میدین که حزب سوسیال دموکرات تاجیکستان یگان پایگاه اجتماعی ندارد، یگان جانبداری ندارد و از 1% کمتر آواز میگیرد. و چرا از چنین یک اعلام معاون رئیس حزب سوسیال دموکرات که با تصدیقات خودشان این حزب پایگاه اجتماعی ندارد و اعضا هم ندارد و چه آنها رو وادار به آن نمود که و یا از این اعلام تا همین درجه هراس داشته باشند؟ ببینید وقتی که شما هیزم را خیلی زیاد در یک جای تسبان موندید و خود به خود یک روز در میگیره. وقتی که این هیزم در گرفت خیلی زود آتشش وسیع می شود. مردم تاجیکستان در یک ظلم قرار گرفتن در مدت 29 سال که در عادی ترین یک گردهمای کوچک در کوتاه‌ترین فرصت به یک گردهمای بزرگ مبادل می‌گردد. یعنی
мақомоти қудратӣ аз кӯчактарин эътирозе ки метавонад он дар мобайни чанд соат ба як эътирози фаромилӣ мубаддал шавад, аз ҳамин метарсад. мақомоти қудратии Тоҷикистон таҳлил мекунад, мебинад, ҳама инҳоро нигоҳ мекунад ки дар кӯтоҳтарин муддат агар як имконият, як фурсате барои ҳатто 20 нафар тем, ин дар 20 нафар дар муддати кӯтоҳ онҳо бо ҳам ҷамъ меоянду ин эътироз то мешавад ки фаротар шавад, зиёдтар шавад ва зуд ба шикасти режими кунинӣ оварда мерасонад. خب چه نظر دارید روزهای نزدیک در این قضیه چی مورو انتظار است و چه نظر دارید در این؟ به نظر من در اینجا چند حالت شده میتواند، حالا این همچون فرضیه ها هستند، چون آن تحلیل هایی که من کردم و دوستان از داخلی تاجیکستان کردند و ما با آنها در تماس بودیم و صحبت کردیم، یک قضیه میتواند که به خاطر بستن حزب سوسیال دموکراتی تاجیکستان شاید маҳмурод Одинаев رو و یک چند نفر دیگر رو دستگیر کنند و برده به یک کوه است، در یک جا است، به دستشون یاراق اصلیتی اند و گویند که در نتیجه یک عملیات آنها به قتل رسانده شدند، یک عملیات و آنها هدفی برهم زدن ساختار کنستیتوسیونی تاجیکستان رو میکردند و ما اینها رو نیست و نابود کردیم و همین اساس برای بستن حزب سوسیال دموکراتی تاجیکستان شاید شود و با این راه میتونن این عملی خود رو انجام دهند. و دیگر عملش که اگر که در واقع این شکنجه شده باشد و در نتیجه شکنجه وفات کرده باشد، دیگر این همچون یک شخص ناپدید یا بی‌درک شده باقی میماند و مقامات قدرتی تاجیکستان هیچ وقت قائل و نمیشود که بگوید که این در دست ما است. و چند روز پیش هم فیک ها، بعضی از فیک ها که به فرمای جا و همون مقامات قدرتی تعلق دارند، آنها در بعضی کامنت های خود می نویساندند که شاید در جای شراب نوشیده باشد و در تگی کدام ماست افتیده باشد و یا در پشت کدام سنگ افتیده باشد و همونجا مرده رفته باشد. یعنی با این شکل، با این ترتیب آنها علاقه ورسی زمینه گذاری برای یکی جسد رو پیدا کردن، یکم چیز دیگر شدن زمینه گذاری کرده ایستادن. پس از اونی که من چاپ کردم که در صفحه فیسبوک هم که در دست شاروخ سیدزاده است маҳмурод Одинаев، بعد از چند ساعت شعبه کارهای داخلی ناحیه حصار اعلام کرد که ما маҳмурод Одинаев رو به جستجو دادیم و این هم خودش علاقه یک نشانه اشاره بر آن میکند که در اینجا آنها فهمیدند که ما یک سیر و یک رشته رو سرش رو باز کردیم و آنها به شتاب زدگی دست دادن و این عمل رو انجام دادن. حالا من فکر میکنم که در اینجا در اینجا مقامات قدرتی نگاه کردن ایستاده است که با این وضعیت چیکار کند، اعلام کند از بودنش، اگر در واقع در دستشون حالا زنده است، اگر زنده است اعلام کند، یا اینکه اگر مرده باشد این را یا اعلام کند یا از کجای جسد رو پیدا کند بگوید که ما فلان رو از فلان جا پیدا کردیم. بسیار یک حالتی پرین گفتن و چون این قضیه خودش مخفی است مشکل است بیشتر از این دیگر چیز شهر دادن. تشکر. خب من میخواستم به شهروندان جمهوری تاجیکستان مراجعت کنم. محترم بینندگان گرامی، انا در روز روشن یکی از لیدران اپوزیسیون تاجیک، یکی از معاون یکی از حزب‌های یگانه حزب اپوزیسیونی قانونی عمل کننده در داخل تاجیکستان
در روز روشن گم می شود و در پای گم شدنش از فرزندش که چند روز پیش از او بازداشت می شود، پیش از گم شدنش بازداشت می شود، بعد قریب که 5-6 روز از او 24 نوامبر ویدیو نوار را انتشار می دهند که این بچه خود را در جنایت را اعتراف می کند و با همین می خواهند روحیه مردم را از محموراد و آل اویلاش، یعنی یک چهره اونها رو برای مردم سیاه کند تا که مردم اعتراض نکنند، مردم گمان برند که این آدم واقعا یگان عیب داشته است، واقعا یگان گناه داشته است و واقعا هم یکی گریخته است. حتی شاید خاموشی اختیار کردن حزب سوسیال دموکرات هم بر این باشد که بیرین افسانه وزارت کارهای داخلی باور کرده باشند که محمورод одинаев از تاجیکستان گریخته است یا در قلمرو تاجیکستان نیست یا در تاجیکستان خود را رست کرده است، در حالی که 2-3 روز پس از گم شدنش هنوز فیسبوکش فعال بود و مقامات از روی خب معین کردن جای تلفن موبیلی محمورод одинаев را داشتند، یعنی او را پیدا کردن در داخل تاجیکستان اصلا مشکل برای اینا نبود و از تاجیکستان برآمدن اصلا برای او غیر امکان بود. برای همین خیلی نگران هستیم از قسمت این برادر. آخرین صحبتی که بنده با او داشتم این 17 نوامبر بود، سحر در جای ما سحر بر وقت بود که اون کس زنگ زد و خیلی نگران بود از حالت عموما از احوال شهروندان تاجیکستان، از قیمتی گرانی نرخ و نوا و می گفت که من حتما با 3 نفرم باشد همین تظاهرات رو برگزار میکنم و چون ما در یک حزب بودیم و هستیم با هم تماس داشتیم و متاسفانه از همان روز به این سو این برادر رو ندیدم و از خدا امید دارم که همه حدس های ما بگذار ما در همین برنامه‌ای که امروز من و شرافالدین کردیم، بگذار ما دروغگو برایم، بگذار تمام جامعه تاجیکستان ما را هنگامه جوی گویند، بگذار تمام تنقیدها و دشنام و حقارت برای دروغگویی امان بالای امان ریزند، ولی محمورод одинаев پگاه خودش از پناهگاهش برآمده گوید که من پنهان بودم و من زنده هستم. از خدا به امیدم که از همه مهمش این برادر ما صحت و سلامت به پیش فرزندانش برگردد و ما دیگر یگان منفعتدار به یگان هنگامه نیستیم، ما فقط نگران قسمت این برادر هستیم. مرحمت شرافالدین گفتنی داشته باشید مراجعه. یک چیز دیگر رو قید کردنی هستم که وقتی مقامات قدرتی میگوید که ما محمورод одинаев رو جستجو داریم، تمام جاهایی که محمورод одинаев میرفت، با کی مینشست و با کی صحبت میکرد، با کی صحبت های تلفنی داشت، همه این رو مقامات قدرتی تاجیکستان پیگیری میکردند و تعقیب میکردند. مقامات قدرتی تاجیکستان دیگر کار ندارد و یگانه
фаъолияти онҳо таъқиби мухолифон аст ва нигоҳ доштани режими кунунӣ аст. Ба ин хотир тамоми роҳ ва ҷойҳое ки Маҳмурод Одинаев мерафт ва имкон дошт равад, ин аллакай пешдарпеш дар протоколот, дар ана ҳамун таъқибҳо, дар ҷойҳои вохӯрӣ, дар ана ҳамун санадҳое ки кормандони оперативии мақомоти ҳифзи ҳуқуқ доштанд, дар дасти онҳо ҳаст. Албатта дар мобайни 10-12 соат мешуд ки ҷои тасдиқ кард ки дар куҷо қарор дорад, агар воқеан набуд. Ва дигар ҳам ки шумо ҳам гуфтед ки ҳудуди 3 рӯз ба паёмакҳо ҷавоб медод. Ин аллакай худаш нишондиҳандаи он аст ки дар ҳар ҷое ки буд, интернеташ фаъол буд. Албатта аз интернет, аз тариқи симкартаи телефонӣ интернет мегирефт ва дар Тоҷикистон имкони муайян кардани ана ҳамун антеннае ки телефон дар куҷо, дар кадом минтақа кор мекард, муайян кардани ана ҳамин вуҷуд дошт, имконпазир буд. онҳо инро зуд пайдо мекарданд. Ба сабаби ин бори дигар нишон медиҳад ки, ин бори дигар тасдиқ мекунад ки худи Маҳмурод Одинаев ана ҳамун лаҳзаҳое ки телефонаш кор мекард дар худи дасти мақомоти қудратӣ қарор дошт ва чӣ ҳодиса рух додад, чӣ ҷиноят ва чӣ як ҳолати даҳшатнокеро болоин оварданд ки инро пинҳон медоранд. ҳамеша одамҳои ҷинояткор, ҷиноятпеша аз карда ва кирдорҳои худашон ро пинҳон медоранд. Агар мақомотҳои ҳифзи ҳуқуқ воқеан барои корашон, барои ҳадафашон, барои ҳифзи ҳуқуқи шаҳрвандон мубориза баранд, онҳо ҳамеша бояд шаффоф, одилона инҳоро ҳар амали анҷом медиҳанд, бояд ки назди мардум баҳо диҳанд. Ин амали онҳо боз ҳам аз амал ва кирдорҳои ҷинояткорона ва ҷиноятпешаи онҳо шаҳодат медиҳад. Ва чӣ хеле ки дар аввал ҳам шумо қайд кардед ки Шоҳрух Саидзода худро ҳамчун як ҷавони оштипазир ва як ҷавоне ки пулиси хуб ва пулиси ганд ва роли пулиси хубро иҷро мекунад, ман фикр мекунам ки падарони онҳо бисёр хунхор буданд, ҷинояткор ва ҷиноятпеша буданд. Фарзандони онҳо аз падаронашон шояд як қадам бо пештар бераванд. Мегӯянд ки туфа шогирде ба ҳайрат гузорад устодро. Ин шогирдоне ҳастанд ки ҳоло мо мебинем ки ба ҳайрат мегузоранд он устодони ҷиноятпешаи худро. Ман аз инҳо ҳеҷ умеде надорам. Ман умеди ягона дорам ки ҳарчи як ислоҳоти куллӣ сурат гирад ва на балки ин шогирдони ҷиноятпешаи онҳо, насли ҷиноятпешаи инҳо сари қудрат бонанду кор кунанд, балки як ҷавононе биёянд, як инсонҳое биёянд ки адолатпеша ва идораи давлатро шаффофу равшан барои мардум пеш баранду ва мардум бубинанд ки онҳо барои миллат ва давлат кор ва фаъолият доранд ба манфиати онҳо. хуб, бо ҳамин мо барномаамонро ба итмом мерасонем. Ташаккури зиёд аз Шарофиддин Гадоев ва бори дигар аз тамоми тамошобинон, аз тамоми шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон даъват мекунем ки дар ҳамин хел қазияҳо бетараф намонед. ҳама каса овоз баланд кунем. ин бародари моро барои мо дар куҷо буданаш, дар актиан қисматаш чӣ шуд, чӣ буд, ҳама маълумот диҳанд ва нагузорем ки мин баъд эҳсонҳову маҳмуродҳову мақсудҳову хуб зайдҳову маҳмадрӯзиҳову дигарҳо ки ба зиндон ё ба ягон мушкили дигаре ғайриодилона рӯбарӯ шаванд, мо бояд аз онҳо дифоъ кунем ва нагузорем ки мин баъд миллати моро як озодандешони моро зиндонӣ кунанду қатл кунанд. Ташаккур аз диққататон.